ئەسسالامۇئەلەيكۇم، چوڭ ئانا، سىلەر گۇۋاھلىق بەرمەكچىما؟ ۋەئەلەيكۇم ئەسسالام. مەن گۇۋاھلىق بەرمەكچى بالىلىرىم ئۈچۈن. مەن غۇلجا ۋىلايەت، كۈنەس ناھىيە، زەكتى ئىككىنچى دادۈيدىن. ئېتىم نۇرئەلا ئابدۇرېھىم. مېنىڭ بەش ئوغلام بار. بىر قىزىم بار، بىر كۈيئوغلام بار. كېلىنلىرىم ئۈچۈن گۇۋاھلىق بېرىمەن. بىرىنچى ئوغلام نەبىجان مەنسۇر، ئىككىنچى ئوغلام پېقىر مەنسۇر، ئۈچىنچى ئوغلام زەبىبۇللا مەنسۇر، تۆتىنچى ئوغلام مامۇتجان مەنسۇر، بەشىنچى ئوغلام غەيرەتجان مەنسۇر، بىر قىزىم بار، جېمىلىخان مەنسۇر، كۈيئوغلامنىڭ ئېتى ھوشۇر تۇرسۇن، كېلىنىم مەريەم، زەبىبۇللانىڭ ئايالى. مەن مۇشۇ 2017-يىلى 8-ئايدا تۈركىيەگە ئەرەمگە باراي دەپ كەلگەن، تېخى بارالمىدىم. مۇشۇ يەردە تۇرۇۋاتىمەن، بالىلىرىمنىڭ بىر ئاغىنىسى بېقىۋاتىدۇ مېنى. ھېچقانداق تونۇشۇممۇ يوق، ھېچنېمەم يوق مېنىڭ. مەن مۇشۇ زەبىبۇللا بالامنى ناماز ئوقۇدۇڭ، قۇرئان ئوقۇپسەن دەپ 7 يىللىق كېسىپتۇ. ئۇنىڭ ئايالى مەريەمنى 4 يىللىق كېسىپتۇ. بۇنىڭ ئۈچ بالىسى بارتى، چۆچۈرىدەك، ئۇلار بالىلار نەدە قالدى؟ مەن ئۇنىڭدىن خەۋەرسىز. قالغان بالىلىرىمنىڭكى بالىلىرى نەدە؟ ئۇ چوڭ بالىلىرىمدىنمۇ خەۋەرسىز، ھېچقايسىدىن بىر ئېغىز گەپ ئاڭلىيالمىدىم. شۇنىڭ ئۈچۈن يىغلاپ ئىككى كۆزۈم كۆرمەس بولدى مېنىڭ. مۇشۇ خەلقئارا جەمئىيەتتىكى ئىنسان قولىدىكى زور مۇشۇ ئىشنى ئېنىقلاۋاتقان گۇرۇھقا مەن زەبىبۇللا بالامنى 7 يىللىق كېسىپتۇ، شۇنى قايتىپ بالامنى چىقىرىپ بېرىشنى، كېلىنىمنى 4 يىللىق كېسىپتۇ، ئۇنى قايتىپ چىقىرىپ بېرىشنى سورايمەن. شۇنى تەلەپ قىلىمەن. بولدى.